بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وبه نستعين على أمور الدنيا والدين، صلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين. هذه أدبد مهد سنتين عن ذنكو يا ري ورب صحافة كبحي قرهان لان تفسو أفكو سوماري وكو هذا الشيء بي بي سي ده و اي سي ان دد مرين هبابين بشدو دكو ده وكتر سن maamulka gooni oo goosatada ah ee gaar ahaan nimankii gacan ku dhigleyaasha ah qayb kamid ah oo maxamed kaan kamid yahay ee saxafaduna waxay tahay maadaama ay tahay il bulshadu ku xiran tahay inay hubiyaan wararka ka baxaya jannadooda inay hubiyaan warka sheegaya in maamulka isa si khaatimo iyo maamulka gooni oo goosatadu ay ku jiraan wada hadallo u dhaxeeya oo ku saabsan maxabiistii la qabtay 25 wasiyo ka hor wax ka jira ma jiraan wada hadal lama aanan gelin horay lama aanan gelin kulama jiro xataa kulama jiri doono maxamed kaahin iyo muuse biixi iyo nuux taani iyo cali barre iyo ragga ay ka midka yihiin عدالة دمام الكيس سي خاتمو هي محكمة هيدو أي رادنسة. جعان كوديجلا جعان كوديجلا وما غريني كرو. مجرمين تانو جعان تكو هاي نو. يلا وقفت الدم بجا يجو جعان تكو بشرة. يجا كد دم بوي. محكمة ها هي عدالة دايس سي خاتمو أنا يجي رادنسة. دم بيرة وما غريني كرو. وربك بين أبو كا هي أي صحافة دمريان. يا بلشدو دكو مارين هبابين أيان. ay doonayaan inay waaqac gudahooda ka jira iyo dhibaatooyinka gudahooda ka jira iyo dhaqaale burburka iyo amn xumada iyo horumar la'aanta ay ku hayaan deegaanadooda inay ku damiyaan warar been abuura oo aan waxba ka jirin bulshada reer isii khaatumana waxa loo cadeynaya maamulka isii khaatumo inaanu gacan ku dhiigleyaal wax negotiation iyo dhexdhexaad kula jirin wada hadal inaanan geli karin إن أنا مد هوسة يا مد سرة يا مد مغدة يا مد قرصون مدنا أنا لجري كريم محمد كاين يا مسبح يا إنت لسنا رجع عنك دي ليال بنو أقون سنة هاي إن ما ملك عن نجوس كاهي وما ملك جيس أفريقيا يا قبل كمان نبت جلي حمى بدن كهية حدا وقت حاضر كنا كوها ولا نق دقاقيا نبت جلي حمى أو جيس أفريقيا كوه إن ونوجد لنا maamulka isii si khaatumo waa maamul ku suntan nabadgelyo deris wanaag iyo horumar ku suntan weyn waxaanu caddaynaynaa in dadka gacan ku dhiiglayaasha ah ee caadaystayaasha dhibaatada ah inaanan kula jirin wax wada hadal ah la gelaynin xataa aanan la geli doonin qodobkaasi qodob weeye qodobka labaad waxaan malaynayaa bulshada ku dhaqan gobollada waqooyi oo aad moodid doorkii ay ku ahaayeen inay iska xoreeyaan dhiigii cabada ku dhibay deegaanadooda ku dhibay ay gobollada u xiran yihiin waxaa jirtay biso qur-aanka ku jirta islaan aan ilaahay aqoon jirinoo bala loo odhan jiray reer saba waqtigii nabi sulaymaan ayaa loo soo sheegay nabi sulaymaan in islaana jirto qoraxda caabuda warqad baa loo diray inay soo islaamto ama ciidan adag lagu soo saari doono waxaa la tashatay dadkii saraakiisheedu waa la tashatay islaan caqli badan bay ahayd saraakiisheedu waa la tashatay saraakiishii waxay ahaayeen malaha saraakiil muuse oo kale oo waxay yidhaahdeen waa dagaalamayna way la hadashay qaalat ina almuluka idaa dakhaluu qaryatan afsaduha wajacaluu acizata ahliha adilatan wakadalika yafcaluun haddii boqoradu ama dowladuhu haddii ay galaan dhulkiin waa dulloobaysaan muuse islaanta aan ilaahay aqoon waa ka aragti liiti in uu ka badbaado gacanta isa si khaatmo
أو ديجان ندي سسين بتجريها أو النقطة أيو كروها وقع ما وقع وحدي غيرها بعد عي دعنا أرجع بأكون عري هاد النوى وجدي هنا نقد غاريد إنه بتجري حماية والسماينة ووجدي هنا هدي أي وحكو قادم ويان وحي هرنا وحكرنا الشاء عندنا يعني شهوة عدمي أنت هذا أنت جد بق ده تفريغ سياسي خاتمة وحروب الشارين إياه ولا الشيء ده إياه ما أنه الدفاع وده أنا كفرا هرمرك وده أنا كفرا وقامين سحنا هيستايا وقسن هل قاعد يدين كبكر كين إنسان هملوين كقروح لبلا هرمر هذا آت كوب بلاري دربابة إياه لقو طلاب سري جعلنا ولا يدين كد دفاعية جعلنا هرمرك على جش غينية ديجان هذا أي مستلي أما ما ملك أي مستلي نبت قليل حما كده حتى تدو لحد يسكت شفته ما لهم البرعية هذي سدد بالغلاية بقى على حماد وهير كأي دارس يسنت تي بره بشرط كاس عطان ما لهم بس الله قاعد أنا يدني اخت يدني ارتوا كوب اختري ديجان هذا يدجناي خرم مرلا أنت تعدي له دبات هذا بركة أنت عبور أنت حفصية دلك دتك الله هو هيد بيهود ديجان هذا كتير سومالي له ووحدة له بشرط الله جالس عضو آدوف عفري هل كيدون كاد كهيميلون إنسان هيميلون ونكسن يهرو مرة لا يحمدون ودين النائين أي أنت أي كبدنا أي مشي جادنا تعال توسير محمد كاهي وسيرك وسارد أهرمها بدها السمعي لان أما ما ملك هركيسة وحاو شغي إن أهرمها محابيس تاعي كوضا هدليان اسم مدى بغنكا إلا بضلنا أرين تاسم حاكة جرى كما مامل أهان ما ملك إسسي خاتمه ما أميسيها إن أهرمها محابيس تاعي إلا بضلنا أي كلاهيستان أي كوضا حاك شكرا وحلو يقان نقول هذا رقمكم أما حاجة هتشوفين أما حاجة هتشوفين يا ضد ما هتسنتهاي محمد كاهين وسجى إمام الكيشواء كو جمعها يقول لا تبدي كله أري قال سيوثوها أري مارين هبابين أي بلشدو ذا مارين هبابين أيه عقوش ذا نايكو عاية وأجيهن محابيس تن أنا قعدت كوه إنه والله بنا عيشو شفته محابيس ووين وهجان قيادة عيدا كيسكرها يا أسكر لمن كهجانين تعيدا كيسكرها حكمت بين مريان عدالة بين وجهية وحي أي كهلا بين هيرية عيدا كل هجامين يا أسكر تاع شردي جوه إنه هري لو إن بتجليه وقاته ما ملك جوني وقصة كاه هرجيسة سؤال شاء ما شرتا إن لا بدر دنا اسمك ولا هلا يعني حبيست وعي عقوش هذا ما كلام كعلينا يا وعي عقوش هذا تكلوا عايوي اسم الله جم فرن وقال الله جم فرن عيدا كان جعنتي سال الله ربح عيدا كي جعنتو هذا كتش شوي ويا هاين جعنت سجار منك قلم السجون هو الدمبيرة ما ملك أي سياسة خاتم الرهادين يسوع مال المال ما هكمل دنا نخشين إنه إنه جعنت ما ملك قالوا سعد على دلهم ريو السجى يرجع الله متكلم صبيحه إنه تاني أي كم ديه إن أي كود هذا الكران لكن أرين كان كود هذا الكلام أنا أبسوط وأرين مستحيلة وأن سنة أسرة جل كرين هذه أدب مهتمين.